ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ مہلوک بازیں جیڑہانی آماچ ایں۔ مہلوک ءَ گوشت کہ تمپ ءَ محکمہ جان سلامتی، پبلک ہیلتھ، بی اینڈ are, زراعت، جنگلات، پبلک ہیلتھ و آدگہ تحصیل آفیسرانی ساڑی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ جیڑہ باز بوان انت۔ اے حوالہ ءَ چاگردی راہشون مہران شوکت، گوستگیں چیئرمین اختر عمر و نامداریں لبزانکی شخصیت و شاعر بشیر بیدار ءَ گوشت۔ من اے گوشگ لوٹاں کہ یا دور یا خیر انچو بوتا، کمکے گڑبڑ بوتا، اے یک نامہ ایشاں رستا۔ گیشتریں ہیڈ آف ڈپارٹمنٹ گاراں، ما اش نہ گندیں۔ یا ہما مردم کہ متعلقاں، گورے مردماں، گورے محکمہاں، آ بایدیں اشاں زور پر بدیاں، اشاں کہ استیں روان بکناں وتی جاگہانی سرا۔ نوں اے دگہ محکمہانی مردم نشتگاں، اشاں کسا نہ کشاں، گڑا باریں اشاں کئے کشی؟ اے پرچا وتی ذہنی صورتا وتارا کہ استیں مجرم کناں کہ ما برویں گڑا مارا جناں یا مارا کشاں۔ ما سرپد بیں کہ اے چیا وتی جانا گیشینگ لوٹاں۔ مئے چونائی ءَ ادا یک فورمے، اے فورم توکا مئے چیز سنگتاں کہ ما تقریباً اے 15 یا 12 سال تو گوشت کنے کہ اے انسرجنسی کہ گوستا شتا، ایشی ءَ چہ بعد ڈی سی کرا، کمشنر کرا، یعنی چار رند، پنچ رند ءَ چہ گیش ما شتگیں ہمے ہیڈ آف ڈپارٹمنٹانی واسطہ کہ آیا کہ اے 12، 13 سال ءَ چہ رند انگت تک پرچا اے تمپ ءَ واپس آیگ ءَ تیار نہ آں۔ ما گوں اشاں مطلب تمامیں ادارہاں گوں دستبندی کنیں کہ تمپ ءَ اگر ڈیولپمنٹ کنگ لوٹے، گڑا ادا ادارہ ترا موجود کنگی آں، پرچا تمپ سک یعنی پشتر، پشتا شتا چیزو سالا پش کپتا۔ نی ما گوں تمامیں ادارہاں، مطلب ڈی سی ءَ، ڈی سی کیچ ءَ گوں درخواست کنیں کہ آ بایدیں تمپ ءِ تہا دراہیں دپتراں موجود بکنت و آیانی آفیسراں بایدیں بیاریت ہمدا دورہ بجاں۔ مہلوک ءَ بہتام جت کہ تمپ ءِ تحصیل آفیسران گوستگیں 12 سال ءَ چہ تربت ءَ نشتگ انت و چہ سرکار ءَ ٹی اے ڈی اے گرگ و جوڑ کنگ ءَ انت، بلے تمپ ءِ جیڑہانی سرا ہچ ہاسیں دلگوشی دیگ ءَ نہ انت۔ عکسکش ءِ ہواری ءَ مسلم یعقوب، وش نیوز، تمپ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔